بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ اپݨے چینل دے ناں دی مطابقت نال کوشش کریندوں کہ وکھریاں وکھریاں چیزاں تہاݙے واسطے گھن کے آؤں۔ ایندے واسطے محنت ہی کریندوں، سفر ہی کریندوں۔ تو تساں دوستیں بھراویں جیویں ساݙے چینل دے اتے بھرپور پسندیدگی دا اظہار کریندے پیو، میں اوندے اتے تہاݙا مشکور ہاں۔ ویڈیو شروع کرݨ کنے پہلے ولا درخواست کریساں کہ جنہیں چینل کوں سبسکرائب نہیں کیتا، او چینل کوں سبسکرائب کر گھنو۔ میݙا ہک دوست ہے جیندا ناں میں گھنݨ پسند کریساں، مختیار خلیفہ امداݨی۔ انہیں نشاندہی کیتی ہے کہ شیرو دے وچ ہک شخصیت ہن، تہاکوں ملویندوں۔ اڄ اساں انہیں کوں ملݨ ویندے پیوں۔ شیرو جدید دے وچ انہیں دی عمر جیڑھی ہے، انہیں دے مطابق 1902 دی پیدائش ہے، یعنی کہ تقریباً 120 سال عمر تھیندی ہے۔ او نہ صرف بزرگ ہن، بلکہ ہک تعلیم یافتہ بزرگ ہن۔ او ریٹائرڈ ہیڈ ماسٹر ہن۔ او بہت اچھے شاعر ہن، بہت اچھے طبیب ہن، حکیم ہن، بہت ہی عمدہ روحانی علاج دے ماہر ہن۔ انہیں شیرو دے وچ تعلیم حاصل کیتی ہے۔ اساں اتھوں ٹر پیوں، جیڑھے ویلے اتھاں ڳیوں، میں رستے سارے وچ سوچیندا وی ڳیاں کہ بزرگ ہن، انہیں دی عمر دا تقاضا ہے، کیا پتہ او ساݙے نال الاوݨ تے گفتگو کرݨ تے راضی تھیون یا نہ تھیون۔ اساں ڳیوں، او ہک کچے جیہے کمرے دے وچ ٻیٹھے ہن۔ اتھاں غالباً کوئی لکھت پڑھت کریندے ٻیٹھے ہن۔ ݙو بندے انہیں دے نال ٻیٹھے ہن۔ میں اے ݙیکھ تے حیران تھی ڳیاں کہ اتنی وݙی عمر دے وچ انہیں نظر والا چشمہ کوئی نہ لایا ہویا، او ایویں لکھدے ٻیٹھے ہن۔ انہیں دی صحت، بزرگی عمر دے لحاظ نال قابل رشک تے نہیں آکھ سڳدے، لیکن انہیں دی سݨݨ دی صلاحیت اور ݙیکھݨ دی صلاحیت، یعنی بصری تے سمعی صحت انہیں دی بالکل حیران کن ہے۔ اساں کھڑ تھیوں کہ او اپݨا کم جیڑھا کریندے ٻیٹھن کر گھنن، ولا ویسوں۔ ڳیوں، انہیں کوں آکھیے سے، راضی کیتے سے، کیونکہ او جیڑھی جاہ دے اتے ٻیٹھے ہن، او ہک چھوٹا جیہاں تنگ جیہاں کمرہ ہا۔ اتھاں ویڈیو ریکارڈنگ دے وچ ساکوں مشکلات آئن تے تھوڑا آڈیو کوالٹی دا we issue ہا، کیونکہ رستے دے اتے سڑک ہئی، لوگ اندے پئن ویندے پئن۔ میں انہیں ݙونہائیں تکلیفیں دی تساں کنے معذرت چاہساں، کوشش کریساں کہ اوندی کوالٹی ٹھیک کر کے تہاکوں پیش کراں۔ آؤ، انہیں دے نال ملدوں۔ بڑیاں قیمتی اور اچھیاں ڳالھیں، ویڈیو پوری ݙیکھݨی ہے، تہاکوں سݨݨ کوں ملسن اور خاصیاں حیران کن ڳالھیں انہیں ݙسائن۔ اللہ تہاکوں خوش رکھے، ساݙے نال تھیسو۔ چینل کوں، ویڈیو کوں سکپ نہیں کرݨا۔ ولا آہدا پیاں، چینل سبسکرائب نہیں وی کیتا تاں کر گھنو۔ ملدے ہیں عاصی شیروی صاحب کوں۔ تہاݙی تاریخ پیدائش کیا ہے سئیں؟ میری تاریخ پیدائش ہے سئیں 1902۔ 1902۔ دو۔ 119 سال عمر ہے۔ ہاں۔ پڑھے چوکھا ہاوے سئیں؟ پہلے کیا؟ پڑھائی، تعلیم چوکھی کیتی ہے؟ تعلیم میری مڈل ہے۔ مڈل؟ ہاں، صرف مڈل۔ سکول کیڑھے پڑھیا ہوئے؟ سکول شیرو پڑھیا سی، مڈل سکول شیرو۔ ہوں ویلے چوکھے سکول ہوندے ہن اتھاں؟ کتھاں؟ شیرو وچ۔ شیرو وچ ہک سکول آ، نال نال گرد نواح دے ہن سکول۔ اچھا۔ ولا میں سݨے، ٹیچری کیتی ہاوے، استادی؟ جا، جا۔ ہی سکول وچ رہ ڳئے ہوئے؟ نہ جا، نہ، میں اتھاں تے ہݨ آیا، ریٹائر تھی تے۔ اچھا۔ اے لڑکے پڑھدے ہن میرے کولوں۔ اے ہیڈ ماسٹر بݨیا ٻیٹھے جیڑھا سی، 1.5 لکھ، 1.75 لکھ روپیہ تنخواہ گھندے۔ جی۔ استاد صاحب ہوری کنے پڑھے۔ تہاݙی تنخواہ چوکھی ہئی ہوں ویلے پہلے؟ 40 روپیہ۔ 40 روپیہ۔ مڈل بعد دی 40 روپیہ تنخواہ، 3 مہینے بعد، 4 مہینے بعد ملدی ہے، ڈسٹرکٹ بورڈ آ۔ اچھا۔ گورنمنٹ کونا۔ ٹھیک ہے۔ اتے میں سن 47 دے وچ، ستویں دے وچ میں کتاب ہک پڑھی آئی سی، کاشف البرنے دی، او انڈیا دا بڑا ماہر آ۔ اوندے نال میں استادی دا تعلق رکھیا۔ تساں اوں ویلے 47 اچ ستویں پڑھدے ہو؟ ستویں پڑھدا۔ اچھا۔ تے نال ساݙے شیرو دے پوادھی پاسے نال ساݙا کدے ہندویں دا مسواݨ ہا۔ صحیح۔ میں اتھے ہی پڑھدا ہاں۔ ہوں ویلے دریا چوکھا پولا ہا اتھوں؟ ٻہوں پرے ہاسے۔ ٻہوں پرے ہا۔ وچ مطلب اے شیرو، ایکوں جدید آہدن نا شیرو؟ جی، جی، جی۔ شیرو پہلے ٻیا ہا۔ ٻیا ہا۔ او کتھاں ہا سئیں؟ او اتھے ٻہوں دریا آ ڳئے، اتھاں ہا۔ اُݙے ہا۔ تہاکوں وی اے 47 دے واقعات پاکستان بݨݨ دے تے یاد ہوسن اچھی طرح؟ اچھی طرح جی، ہندو پڑھدے ہن، ہندوانیاں پڑھدیاں ہن۔ کٹھے پڑھدے ہاسے، ہک صف ہوندی ہئی لڑکیاں دی، ہک مسلماناں دی، ہک لڑکیاں دی۔ بڑے دور دا پڑھدے ہاسے، 5 روپیہ مہینہ ݙیندے ہن۔ اچھا، بولے۔ ولا اے لوگ جیلے اتھوں چھوڑ تے ڳئے، ولا کوئی رابطہ کاری رہی ہے انہیں لوگیں نال؟ جی، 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 خط و کتابت۔ خط و کتابت چلدی رہی ہے۔ رابطہ کاری رہی۔ ہاں، ہندویں نال میری رہی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ حکمت دا کم ہی کریندن۔ تساں حکمت ہی کریندو سئیں؟ کریندے ہاسے، ہݨ جی کیا کروں؟ ہاں جی۔ ہݨ کائنی کریندے؟ ہاں، عمر دا تقاضا نا ہݨ۔ اے استادی کیتی آوے کہیں حکمت دی؟ جی ہاں، میں استادی کیتی ہے۔ اچھا۔ اڄ دا استاد سکول اوں ویلے دا تہاکوں کوئی فرق کیا ہے مطلب؟ زمین آسمان دا فرق ہے۔ ہاں، صحیح ہے۔ ہاں جی۔ صحیح ہے، بالکل صحیح ہے۔ ایویں آپ سے۔ جی، بالکل صحیح، بالکل۔ میں ایویں اوتھی ویندا، بندہ آہدا، ٹھہر جا۔ اتھے کھڑ ونڄاں۔ میں ولا میری ہݙی نویں پاتی ہوئی ہے، سر دی بگڑی کو ہتھ۔ اے پچھلی حرام ہݙی۔ اے؟ اے نویں پاتی ہوئی ہے؟ جی ہاں، اتھاں ݙیکھو۔ جی، جی۔ آپریشن ہے۔ ہاں، اے اتھاں ہی، ہاں، اتھاں ہی ہے زخم۔ ہاں، بالکل ہے۔ جی، میں دریا دے رہنا، دریا نال ہوندا ساݙے۔ جی۔ بس، اتھے گریلا بڑے پیارا نام کانے دا، کہاں دا۔ رات دے میں اتھے رہنا۔ شکار کھیݙدے آ؟ ہاں، شکار کھیݙدم، شکاری بڑا میں۔ سمدا باہندا میں جا دیا۔ ٻاہروں ساری جا ہی مکان ہے، ݙٹھا ہوندا ہے، بڑا چھپرا ہوندا۔ اے پرندے دے شکار کھیݙدے ہن؟ جی، جی، بندوق نال۔ بندوق نال، جی، استاد جی؟ بندوق نال۔ بندوق نال۔ نشانے دی کیا پوزیشن ہے استاد صاحب؟ اے تے ہݨ ݙوکڑے تھے تے میں ہݨ کیا دساں۔ ہاں جی۔ ہاں، بالکل۔ صحیح ہے۔ اچھا، جیڑھے شاگرد ہوسن تہاݙے سکول وچ پڑھین تساں کنے، ہݨ انہیں نال ہی رابطہ تعلق؟ تعلق رابطہ جی ہݨ کوئی ہے۔ ایویں مولوی یاسین جیویں تہاݙا شاگرد ہے۔ ہاں، ہاں، اے ہݨ کو ݙٹھے، میں ݙٹھے ہوئے۔ مولوی یاسین۔ تساں جیڑھے ریٹائر تھئے ہو، ہوں جیڑھے تنخواہ چوکھی ہے تہاݙی؟ میری تنخواہ ہے ہوں ویلے 150 روپیہ۔ اے کیڑھے سن دی ڳالھ ہے؟ سن 92 دے۔ 92 اچ۔ تے ہݨ پنشن چوکھی آندی ہوسی تہاݙی؟ ہیں؟ پنشن چوکھی آندی ہے ہݨ؟ ہݨ میری آندی ہے 47,000۔ 47,000 پنشن۔ اب مڈل پاس ہاں جی میں۔ اوندے وچ آیا ہے کہ 1992۔ جی ہاں۔ اے اڳمے لوک لکھے نے جی 1992۔ محبت بھی پیدا تھیندی ہے۔ میں ہک ہندو دی کتاب آئی، میں او پڑھی تے اوں آکھیا 193۔ اچھا۔ اوں دلائل ݙتے بڑے زبردست۔ پھر مسلمان دا حوالہ ݙتس۔ ول قرآن دا ہک لفظ ݙسیس، اوندا میزان تھیندا 93۔ میں ولا اوندا اعلان کیتا ولا۔ کراچی دے وچ اخبار ہک چھپدا ہا، اوندے وچ میں ݙتا۔ ٻئے عامل ہن، انہیں آکھیا غلط ہے، 192 ہے، 193 نہیں آندا۔ میں آکھیا 193 آندے۔ کاشر برنی کوں پتہ لڳا بھئی اعزاز کوں ملے، میکوں ملے، اعزاز ملے۔ نواز شریف، اے چھوٹے موٹے، اے ہوں ویلے وزیر اعظم بݨے ودے ہن۔ انہیں انعام ݙتے میکوں۔ اور بھی انہیں فیصلہ ݙتا کہ بھئی 193 لکھو محبت ہے۔ اچھا۔ نہ سی نا، او جیڑھا تساں ݙسیندے ہاوے نا، او لیٹر لکھیا ہانوے، بھئی 786 بسم اللہ نہیں بݨدی۔ ہاں، ہاں۔ او ہوندی ڳالھ ہے۔ بسم اللہ دے عدد 786 نہیں بݨدے؟ نہیں۔ نہیں بݨدے۔ اچھا۔ او دبدبی جے تھی ڳئے سے۔ ویسے کیا بݨدن تہاݙے علم مطابق؟ اے نہ پچھو، ساݙے راز، راز نہ دے۔ ہݨ تساں تے پاکستان بݨدا ݙٹھے، ہر حکومت کوں ݙٹھے وے۔ میں جی کیڑھی حکومت تہاکوں بہتر لڳی ہے پاکستان دی؟ حضرت جناح، محمد علی جناح دے جلسے بھگتے ہن۔ آپ جلسے بھگتے نے؟ جی ہاں، میں جی بیٹھے رہ ڳیا، میں انہاں دے لیاقت علی خان دے نال بیٹھے رہ ڳیا۔ واہ۔ ہاں، قائد اعظم دے نال میری تصویر ہوندی، ہݨ تے کوئی کتھے وچوں ݙکھائے نے۔ او کراچی دا بندہ سی، او آئے تھے میکوں ݙیکھݨ ہے۔ ٻیا کم کوئی نہ۔ واہ۔ قائد اعظم دے جلسے کتھاں بھگتا آئے تساں؟ میں جی ڈیرہ غازی خان بھگتا آیا۔ ڈیرے آئے ہن؟ ہاں، ملتان بھگتا آیا۔ اچھا۔ اوہ میں 24 گھنٹے انہاں دے نال ہوندا۔ صحیح ہے۔ واہ۔ شعر و شاعری کریندے ہن بابا؟ شعر و شاعری کرویندے ہوئے؟ بس ہݨ میں کیا آکھوں، ہیں جی؟ راضی نا، کوئی سݨاؤ تو سݨیسو تو سہی، انٹرویو تھیندا پئے تے ولا ماشاءاللہ پوری دنیا سݨسی۔ بس نہیں ماں، شوق ذوق ختم ہو ڳیا۔ صحیح ڳالھ ہے۔ ہاں، ہݨ عمر دے لحاظ نال، عمر دے لحاظ نال۔ ہاں۔ ایک وجن دی میݙے دوست احباب میݙے لکھے نے، ہݨ کتاب آئی ہے کل تو۔ اچھا، کلید عروض۔ کلید عروض۔ جی۔ عروض ایک اے طرح ہے، مصرع بڑے طرح ہے تے صحیح ہے، غلط ہے۔ اوندے اتے شاعری کرݨ۔ آہدے استاد کی مدد کے بغیر شاعر بنے۔ استاد دی ضرورت نہیں رہندی۔ اے میݙا بہترین دوست ہے، میݙے کول چھوٹا ہے ٻہوں۔ میں اسلامیہ ہائی سکول دیرے، اے ٹیچر ہن، میں ویندا ہم۔ جلسے پورے نام نہیں، میکوں سارا پتہ ہے۔ اے برادرم، ٹھیک ہے۔ دیرینہ۔ ہاں، دیرینہ حالت۔ آسی۔ ہاں، آسی شیروی کے ذوق مطالعہ کی مدد، اے قاضی شریف۔ اے قاضی ہے۔ قاضی محمد شریف صاحب۔ جی ہاں، اسلامیہ ہائی سکول آئے گا۔ کوئی اپݨا کلام تھوڑا جیہا سݨاؤ تو۔ نہ سی نہ، بس۔ بھل ڳئے، بھل ڳئے۔ بھل ڳیا۔ اچھا، بھل ڳیا۔ سن دے لحاظ نال جیڑھا۔ ہاں، سن دے لحاظ نال۔ اے سی تہاݙے کنے کتویں پڑھدا مولوی غلام یاسین صاحب؟ اے چھیویں ستویں۔ اچھا۔ اے گھر دا ٻال ہے۔ اے میں حکمت میں ݙسی۔ صحیح ہے۔ بس میں کوئی نسخے ݙتے نے کم دے۔ پتھری جینجھی ہووے، آہدے تریجھے جالے نکل پوندے۔ او میں سوال پچھا ہمی، پاکستان دے نظام، حکومت، ہاں، کیڑھے کوں بہتر سمجھے وے تساں، پاتے وے؟ میں بھی بہتر کہیں کوں نہیں پاتا۔ اچھا۔ صرف لیاقت علی خان کوں، قائد اعظم محمد علی جناح کوں، اے خیر خواہ نہیں پاکستان دے۔ سچ ہے۔ ہاں، باقی کچھ۔ سردار ایوب کوں جو لوگ سر تے ٻلہائی ودن۔ وہ نہیں۔ او آہدن نہری نظام، ریلوے نظام، پاݨی۔ او دے رفاہ عامہ کم جو بڑے کیتے ہیں۔ ہاں، ہاں، ہاں۔ لیکن ہتھ فوجی۔ تساں میکوں لڳدے فوجیں دے حمایتی کائن وے۔ نہ سی نہ۔ جمہوریت تے کھاندی ہے۔ ہیں؟ جمہوریت تے کھاندی ہے استاد صاحب۔ ہاں۔ اے تے کھا ڳئے۔ ہر شے سے ہے۔ ہݨ ݙیکھو اڄ کل کیا حالات ہیں۔ مہنگائی عروج تے ہے۔ عروج تے۔ کیا ٻیٹھا ہمی کہ تساں لکھدے ٻیٹھے ہاوے بغیر عینک دے۔ ہاں۔ ہݨ میݙی عمر ایں ویلے ہک 50 دے نیڑے۔ میں پڑھائی والی، پڑھݨ والی عینک لاوݨی پوندی ہے۔ نہ، نہ، سر، بغیر۔ تساں ماشاءاللہ بغیر عینک دے ہݨ وی 119 سال دی عمر بغیر عینک دے تساں لکھدے ٻیٹھے ہاوے، اے تاں حیرت دی ڳالھ ہے۔ ہے نا۔ ہاں، بالکل، بغیر عینک دے سی۔ بغیر عینک۔ کئی دفعہ اتھیں بار بار آیا۔ میں ݙٹھے ٻیٹھا، ہݨ بغیر عینک دے لکھدے پئے۔ جی، جی۔ ہݨ تہاݙی صحت کوں کوئی مسئلہ تاں کائنی سی؟ مسئلے انہاں نے اصلاح کر گھنو۔ اچھا۔ ہاں۔ طبیعت ناساز رہندی ہے، ولا دوا کھا گھندے۔ ہاں، میں شوگر دا سی مریض ہاں، میں ݙاڈھی شوگر تھئی ہے۔ اچھا۔ بس بھڳیندے پئے۔ ہندو آ سی او۔ رام چندر ہا، اوندا پترا بہت حسین ترین ہا۔ اچھا سئیں۔ یعنی دنیا کوں ݙیندی آئی۔ صحیح ہے۔ پٹھان کوں اغوا کر ڳئے، چا ڳئے زورے نال۔ پچھے انہیں منگیا 25 لکھ روپیہ۔ صحیح ہے۔ فلانی تاریخ کوں فلان جا تے رکھ جو۔ اساں پیسے چیسوں، بندہ رہا ڳئے انہاں دے کول۔ غزنی دا ہک پٹھاݨ ہا سئیں، او اݙائیں ڳیا اوݙا۔ اوں آکھیا بھئی میݙا دوست ہے، میں ڄاݨدا اونکوں۔ اوکوں رام چند صاحب، اوندا ناں رام چند دا پتر ہا۔ اوکوں تساں گھن آؤ۔ بغیر پیسیاں دے تہاکوں رہا کرا تے گھن ݙیسے۔ ٹھیک ہے۔ بس میݙے کول سئیں اوں ویلے کاراں شاراں بھیڄدے نے سن اے۔ کجھ آہدے ہݨ 5، 10 سال دا۔ اچھا، میکوں سئیں آہن ہندو شندو منت کیتی۔ میں آکھیا میں نہیں چلدا۔ بڑا آکھیا انج 50,000 گھن۔ اوتی جو میں کہ نہیں ملدا۔ المختصر ہک پٹھاݨ ہا، میݙا دوست ہا، اوکوں گھن آیا۔ ٹھیک ہے۔ رات کوں آ ڳیا سئیں میݙے کول، عشاء کوں آیا۔ میں پتر کوں آکھیا، ونڄ ابا روٹی ݙے، آکھیا میں روٹی بھائی صاحب کھا کے آیا ہاں۔ آپ تیاری کرو تے چمن چلݨا ہے۔ پچھے میں انہاں دے کٹھے ڳیا۔ وݙے ویلے دے قریب میں ونڄ پہنچو۔ کوئٹے پہنچو سئیں۔ ٹھیک ہے۔ اتھے میں جامع مسجد ڳیا، نماز پڑھی ہے۔ پچھے سارے پٹھاݨ کٹھے تھی ڳئے۔ کوئی کانڈھے تے ہتھ لا تے چمے، تے کوئی سر پکڑ کے چمے، گھر گھن ڳیا۔ میں ہتھ ݙیندا، ہے نا، اتھاں دے ہتھ نہیں ہوندے۔ جی، جی۔ میں سر تے ہتھ رکھیندا، مودن ہتھ ملاؤ۔ بڑے حسین لوک ہن چمن، ایں کوئٹے۔ خیر، میں اتھے ولا ناشتہ کیتا۔ اتھوں چڑھیوسے ولا سرنگ ڳئی، اتھے 12 میل، 12 میل ہے، بھاویں 20 میل ہے۔ 11 وڄے ونڄ پہنچے۔ چمن۔ چمن۔ ٹھیک ہے۔ او رام چند روڈ آ، تے او رکھدے جیویں اݙا ہے۔ اے رام چند روڈ آ۔ او سارے ہندوآں دے ایݙو ایݙو۔ ٹھیک ہے۔ بس او میں اتھے لائیاں۔ او ہک جامپور دا بھٹی آہدے، بمائے ٻیٹھا ہویا۔ او 1 کلو دیسی گھیو ڈالٹے دا، باقی خرچہ خرچہ اوں ہندو دا وے۔ اوں آکھیا جتنی جاڑے بابا تھئے ہن، مہمان جتنے ہوسن، روٹی شوٹی۔ میں اتھے رہیا 3 مہینے۔ ٹھیک ہے۔ بس میں اوکوں رات کوں کیوں ہندو، ہندوانیاں ساریاں کٹھیاں تھی ڳیا۔ بابا وہ زندہ ہے، پرسوں وہ مر جائے گا۔ میں کہہ کے اڄ انہاں نے سارے اے رقعہ لکھیا ہے۔ اتا پتا کو انہاں تے لکھیا ہویا۔ میں کل شام کوں میں کہیا میں ݙیساں۔ ٹھیک ہے۔ میں جی پڑھیا اور رات کوں نکل کے آ ڳیا۔ ٹھیک ہے۔ میں ہندو کوں آکھیا، میں آکھیا بابا آ کے بندہ ݙیکھ، ایہو تے نہیں جو ہے۔ چوݙی دا چند، میں ایہو جہے بندے حسین کون ݙٹھے۔ سچ ہے۔ ولا انہیں وچ ڈاکو ہک آیا۔ اچھا۔ انڈیا دا ہک، افغانستان دا پٹھان۔ اوں آکھیا اس بندے کو بیچ دو، اے مردے زندہ کرݨ والا ہے۔ اینوں کوئی ڳالھ تھی ڳئی تے سارے پٹھانیں دے کول لعنت ہووے۔ میں ودا رہ ڳیا، عیاشی کیتی، بڑی سیراں کیتیاں۔ ہندو چھوہر میݙے نال آیا، ہاں، ویسے ہانے دے، کیڑھی ہے بستی پنجاب وچ، رانی پور ہے، پتہ نہیں کیڑھا ہے۔ اے کے ٻیٹھا۔ او لکھ پتی، کروڑ پتی ہے۔ صحیح ہے۔ بس، چھوہر بہت حسین ہے۔ واللہ باللہ حافظ صاحب تے دنیا ݙیہدی رہے پاگل تھی ونڄے۔ میں نے کہا دے واسطے بلا پالی واسطے اونکوں پہنچایا سے۔ بس اوندا پیو نال ملا۔ بہرحال میکوں بہت کوئی خدمت کیتی میݙے۔ ہندو تھی کے بڑی خدمت کیتی انہیں۔ سچ ہے۔ اوں ویلے آہدے ہن مہنگائی ہے ویلے جیویں اڄ۔ نہ جی، نہ، نہ۔ اے ہݨ مہنگائی ہے، پر انہیں موقع کول۔ پیسے تاں کائنا ہوندے ہوسن اوں ویلے۔ ہر شے عام آئی جی۔ اچھا۔ اے 40، 50 جو ہے، برکت ہے۔ ہاں، برکت ہے۔ شے سستی ہوندی ہوسی اوں ویلے۔ سستی اوں ویلے ہوندی ہے۔ زمین دا پتہ ہے نرخ بھا کیا ہوندا سی؟ اچھا، زمین دے میں دے کول آیا۔ کیویں وکدی ہے، کیا؟ ہاں۔ ہاں، ہاں، ایں پاسے۔ تہاݙا شعبہ ہی نہ ہے۔ نہ، نہ، شعبہ نہ۔ صحیح۔ میری ہک نظم چھپی ہئی، دریا جو شیروں کو چاہتا ہے، شیروں کی زمین جنت پر ہم رہتے تھے، ہم جیتے تھے، لمحات سہانے بیت گئے، مرحوم فضائیں یاد گئے۔ ولا سݨاؤ ہاں سئیں، شیروں کی۔ شیروں کی زمین جنت پر ہم رہتے تھے، ہم جیتے تھے، لمحات سہانے بیت گئے، مرحوم فضائیں یاد رہے۔ سچ۔ اب صاحب، ایوب آیا، مہنگائی آ ڳئی۔ صدر ایوب جݙاں مہنگائی تھی ڳئی ہے۔ مہنگائی آئی۔ تہاݙی جݙݨ شادی تھئی ہئی، اوں زمانے نیندر دا رواج ہا پیا؟ جی ہا پیا۔ وݙی نیندر کیا ہوندی ہئی؟ 2 روپے۔ 2 روپے۔ جی ہاں۔ صحیح۔ اے ویلے شیلے والا رواج ہی ہا؟ ہا پیا۔ سہرے ہی پویندے ہن؟ ہاں سر۔ سہرے پھلیاں والے۔ پھلیاں والے۔ سہرے پھلیاں والے۔ تساں ولا ہک شادی کیتی ہئی؟ جی ہاں، میں شادیاں ݙو کیتیاں نے۔ ݙو کیتیاں نے۔ ݙو کیتیاں نے۔ اچھا، اچھا۔ کجھ نہیں رہ ڳیا۔ ہاں، کجھ نہیں رہ ڳیا سئیں۔ ہاں جی۔ جا، بالکل۔ نہ بیوی رہ ڳئی ہے، نہ چھوہر رہ ڳیا، نہ چھوہری رہ ڳیا۔ بس ٻیا کیا، بس دم دا دم ہے۔ اچھا، اللہ سکھ ݙیوے سئیں۔ اے بھیݨ، اے وی مریض ہے۔ ہاں، بالکل، بالکل، ݙٹھا سئیں۔ ماں میݙی عزت خدمت کیتی ہے، اے ہوں کنے ودھ کے کریندی ہے۔ ودھ کریندی ہے خدمت، بالکل کریندی ہے۔ تہاݙے سامݨے ہے۔ بالکل کریندی ہے۔ جی۔ اللہ تہاکوں سکھی صحت ݙیوے۔ آمین۔ ساکوں وقت ݙتے وے، تہاݙی ٻہوں مہربانی ہے۔